Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Selamat berjumpa kembali dengan Muhammad Amin Channel. Untuk kali ini di malam Hari Raya Idul Adha 1441 Hijriah, Muhammad Amin Channel akan mengucapkan Selamat Hari Raya Idul Adha 1441 Hijriah. Mohon maaf lahir dan batin. Untuk kali ini di malam Hari Raya Idul Adha 1441 Hijriah, Muhammad Amin Channel bersama masyarakat Curug City Serang Ciparik akan melaksanakan ibadah bacaan surat Yasin di lokasi tempat pembangunan gedung TPQ Curug City Serang Ciparik. Insya Allah besok pagi setelah sholat Id akan diadakan peletakan batu pertama atau mulai pembangunan TPQ tersebut. Oke, kami mohon doanya untuk seluruh masyarakat. Semoga pembangunan gedung tersebut bisa terlaksana sampai dengan selesai. Oke, mari kita lanjutkan ke acara tersebut menuju lokasi. Oke, mari. Inilah lokasi tempat yang akan didirikan gedung TPQ tersebut. Suasananya agak lumayan gelap, lampunya cuma satu. Nggak apa-apa, yang penting semangat. Ini ternyata warga sudah mulai pada kumpul dan akan segera dimulai acara tersebut. Mari. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam warahmatullahi wabarakatuh. La ilaha illallah al-malikul haqqul mubin Muhammadur Rasulullah shadiqul wadil amin. La ilaha illallah al-malikul haqqul mubin Muhammadur Rasulullah shadiqul wadil amin. La ilaha illallah al-malikul haqqul mubin Muhammadur Rasulullah shadiqul wadil amin. Ila khatarat min A'udzu billahi minasyaitonir rajim. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanir rahim maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim Bila khatirah di jadirin Allah Allah Wa ila khatirah di aymanin Wa ila khatirah di masyayikhi So ila khatirah di kutu Wa ila khatirah di jadirin Allah Wa ilahadirati awliya Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanirrahim maliki yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim. Siratal ladzina an'amta 'alaihim Syaulillahi wa lahumul fatiha. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin arrahmanirrahim maliki yawmiddin.
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون وحقر أثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا إلى أذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وكل شيء حسن بإمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية ورجال المرسلون إذ أرسلنا إليهم اثنين فقدموهما فأرسلنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أرسل الرسل إلا تكذبون قالوا الرب لا يعلم إنا إليكم لمرسلون وما لنا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنهوا لنسفنكم ولن يمسنكم منا عذاب أليم قالوا ضائركم أنتم أنتم مسرفون وجاء من أوصاف الدين الرجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من أجل مهتدون وما لي العبد الذي فطرني وإليه ترجعون أعطيتم من دوني آلهة إن يرموا إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما أخبر ربي وأجبنا المكرمين وما أنزلنا على قومي من دم جند من السماء وما كنا مرسلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم مبلسون يا حسرة على عباده ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن قلوا لما جميع لدينا مدبرون وآية لهم أنهم أحيينا وجعلنا فيها جنة من نعيم فبشرنا فيها من عيون ليأكلوا من ثمره وما عملته من أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض وهم أنفسهم لا يعلمون وآية لهم الأنعام فيهما إذا مدبرون والشمس تجري مستقر لها ذلك تقدير العزيز العليم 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 وما قدرنا منزل حتى على بند القديم لا الشمس والليل وكلوا في فلك يسبحون وآية لهم الأحمر البرية في الفلك المشحون وخلقنا لهم مثله ما يركبون وإن أسعدونهم فلا صريح لهم ولهم يعبدون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيلوا لهم أنفقوا ما بين أيديهم وما خلقهم ألكم ترحمون وما تأتيهم من آيات من آيات ربهم إلا كانوا عنها موردين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنفقوا مما رزقكم الله أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الموعد إن كنتم صادقين ما ينظرون إلى صيحة فإذا خبروا موقف رزقهم فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون وكانوا بسوء وإذا هم لا تزيد إلى ربهم ينصرون
قالوا يا ويلنا من نزل من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإلا هم جميع الذين مضلون فاليوم لا أنتم ظلمتم شيئا ولا تجزوا شيئا لما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شور فاجر هم أزواجهم في ظلال من الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قول من رب رحيم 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 وانتهج اليوم أيها المجرمون ألم أهديكم يا بني آدم ألا بشرى إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضللتكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوا اليوم بما كنتم تكفرون اليوم نثركم على أفواههم وتكلمنا أيديهم وأرجلهم بما كانوا يكسبون فما شاء الله اصنعوا على أعقلهم واسمعوا فَنَسَاءُ وَنَتَخَرَ الْمَلَمَ كَيْدُ مَسْتَصَامُ فِي يَوْلَ يَرْجِمُنْ وَمَنْ أَمِنُهُ نَكِمُهُ بِالْخَلْقِ أَبَلَا يَقْلُدْ وَمَا عَلَى اللَّهِ شُعْرَ يَرْجِمُ لَهِ إِنْهُ أَلَّا يَكْرُوَ قُرْآنٌ مُبِينٌ إِلَّا مَنْ كَانَ حَيَّا مُطَنْفًا وَلَى الْكَافِرِينَ أَلَمْ يَرَوْا أَنَّا خَلَقْنَا لَهُ مِنْ عَمَلَ أَيْدِينَا أَنْعَامٌ ولهم فيها منافع شارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنهم قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يروا الإنسان أن خلقنا من نطفة إليها وخصيم مبين وقولنا لنا مثلا ونجا خلقه قال ما يريد قوم ويرى من قل يا من شاء الله وهو ابن القيم حليم الذي جعلكم اشهد الاخضر نار فاذا منه ذكرتم على زمانها والسماوات والارض والقادرين لا يهتمس البلاء اوليس الذي خلق السماوات والارض والقادرين لا يهتمس البلاء اوليس الذي خلق السماوات والارض والقادرين لا يهتمس البلاء أوليس الذي خلق السماوات والأرض والقادر وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون لا إله إلا الله الله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله صمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد لا إله إلا الله والله أكبر ولله الحمد بسم الله الرحمن الرحيم قل
Bismillahirrahmanirrahim. Qul a'udzu birabbil falaq min syarri ma khalaq wa min syarri nafasati fil 'uqad wa min syarri hasidin idza hasad. Bismillahirrahmanirrahim. Qul a'udzu birabbil falaq min syarri ma khalaq wa min syarri ghasiqin idza waqab wa min syarri nafasati fil 'uqad wa min syarri hasidin idza hasad. La ilaha illallah wallahu akbar wa lillah الحمد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله هو الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يسمع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ويؤتيه وهو العلي العظيم. اغفر لنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا وارحمنا واعف عنا واغفر لنا واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين برحمتك يا أرحم الراحمين. ارحمنا يا أرحم الراحمين. ارحمنا يا أرحم الراحمين. ارحمنا يا أرحم الراحمين. ارحمنا يا أرحم الراحمين. رحمة الله وبركاته عليكم أهل البيت إنه حميد مجيد. إنما يريد الله ليذهب عنكم رجس أهل البيت ويطهركم تطهيرا. إن الله ملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. أستغفر الله هل عظيم. أستغفر الله هل عظيم. أستغفر الله هل عظيم. أستغفر الله هل عظيم. أستغفر الله العظيم. أستغفر الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. سبحان الله وبحمده سبحان الله العظيم. حسبنا الله ونعم الوكيل.
ni'mal maula wa ni'man nasir hasbunallah wa ni'mal wakil ni'mal maula wa ni'man nasir hasbunallah wa ni'mal wakil ni'mal maula wa ni'man nasir Allahumma salli wa sallim ala Sayyidina Muhammad Allahumma salli wa sallim ala Sayyidina Muhammad Allahumma salli wa sallim ala Sayyidina Muhammad. Nawaitu qurban ya Allah dzikrika ilahi anta mawsul La ilaha illallah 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 hayyum muhammadur rasulullah la ilaha illallah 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 Muhammadur Rasulullah La ilaha illallah Muhammadur Rasulullah Bismillahirrahmanirrahim Bismillahirrahmanirrahim Ya ayyuhalladzina amanu dzkurullaha dzikran katsiran fasabbihu bihamdihi Alladzina amanu wa aqamu shalata Ala bi dzikrillahi tatma'innul qulub. Al Fatiha. Allahumma shalli wa sallim ala sayyidina Muhammad wa ala ali sayyidina Muhammad sallallahu awwalina wal akhirin shalli wa sallim radhiyallahu tabaraka wa ta'ala ala rasulillahi wa amin bismillahirrahmanirrahim alhamdulillahi rabbil alamin syakirin alhamdulillahi rabbil alamin Jidah. Ya Rabbana lakal hamdu kama yanbaghi li jalali wajhika wa 'azimi sulthanika. Amin. Allahumma shir lana kama Amin. Kama rabbayana sirana muslimin wa muslimin. Amin. Amin. Qadir. Allahumma inna nas'aluka ridhaka wal jannata wa karuma ilayya. Min qawlina wa fi'lina wa qawlina wa dhikrika min sa'atika wa nara ma'antunilaya Qawlina wa fi'lina wa malin Allahumma inna nastaghfiruka wa nastaghfiruka dina wa imana wa insana wa ahlana awladana wa amwalana wa kulla shay'in tayyiban lil-muttaqin fi jannatika wa ma'ati wariya wa ma'alika min syaitan rajim wa jabbarina 'ala ba'dina 'ala ba'dina 'ala syarikin sallallahu alaihi wa sallam wa dir Allahumma jammilna bil 'afiyati wa salamati wa jibatina tamam wa ma'alika wa li walidina wa li waladina wa man syar wa li ikhwanina fid din wa la syarina wa qabina
ولمن أحبنا فيك لمن أحسن إلينا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمجاة رب العالمين وارزقنا كمال المستقبل الظاهر وباطنا في عافية وسعادة رحمتك يا أرحم الراحمين اللهم إنا نسألك من نعمتك ما لا نستطيع ومن نعمتك لا نحصيها ومن نعمتك لا نحصيها ومن الفضل يضرب ومن اللطف ينفع ومن الرزق أوسع الله مرحبا شركا وفقنا من قديمة سعادة وزيادة بجاه سيدنا محمد صلى الله عليه وسلم للسبامة اللهم صل على سيدنا محمد وعلى سائر الأنبياء والمرسلين وعلى آلهم وصحبهم أجمعين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم سبحانك ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ببركة الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. Mala ya salli wa sallim daiman abada ala habibika khairil khalqi kullihim huwal habibul ladzi turja syafa'atuhu li kulli hawli minal ahwali muqtahimi ya rabbi bil mustafa baligh maqasidana wa fir lana amma ma dhaya wasi'al karami ya arhamar rahimin ya arhamar rahimin ya arhamar rahimin farij ala al muslimin sallallahu rabbana ala nuril mubin ahmad al mustafa sayyidil mursalin wa ala alihi wa sahbihi ajma'in. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Waalaikumsalam. Saya sambungipun yasinan cekap kasuwun sami dahar niku sak wontenipun sedaya kemawon. Kita sambung dipun siapkan niku wonten ing. Selesai acara bacaan tadarus surat Yasin di lokasi gedung TPQI. Para warga dilanjutkan dengan makan-makan bersama dengan menu-menu yang telah disediakan oleh panitia. Setelah acara makan-makan selesai, dilanjutkan kembali dengan acara takbiran malam Hari Raya Idul Adha 1441 Hijriah. Mari kita lanjutkan dengan takbiran malam Hari Raya Idul Adha. Allah
Dan dengan berakhirnya acara takbir malam hari raya Idul Adha, cukup sampai di sini dulu acaranya. Sampai ketemu lagi di acara-acara selanjutnya. Assalamualaikum warahmatullahi wabarakatuh.